ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا تېخىچە ئۇچۇر يوق تېمىسىدىكى گۇۋاھلىق بېرىش ھەرىكىتى داۋاملاشماقتا. خەلقئارا ۋەزىيەت ۋە مىللىي كۈرەش يوللىرى بويىچە تەربىيەلەش كۇرسى ئىستانبۇلدا ئېچىلدى. گېرمانىيەنىڭ دۇيسبۇرگ شەھىرىگە جايلاشقان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىدە بىرلىك يىغىنى ئېچىلدى. ئەردوغان جالالىدىن رۇمى ۋاپاتىنىڭ 746 يىللىق مۇناسىۋىتى بىلەن تېلېگرامما تارقاتتى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 3-دېكابىر كۈنى ئامېرىكا ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى بىرگە قارشى 400 ئاۋاز بىلەن ماقۇللۇقتىن ئۆتكەندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى ئارقا-ئارقىدىن نارازىلىق باياناتلىرىنى ئېلان قىلىپ، ئامېرىكىغا قارشى ئومۇميۈزلۈك تەشۋىقات ھۇجۇمى باشلىدى. 9-دېكابىر كۈنى خىتاي دۆلەت كابىنېتىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قورچاق رەئىسى شۆھرەت زاكىر كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى لاگېرلاردا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان تۇتقۇنلارنىڭ ئاتالمىش ئوقۇش پۈتتۈرۈپ ئۆيلىرىگە قايتقانلىقىنى، ئەمما يېڭى تەربىيەلەنگۈچىلەرنىڭ بۇ لاگېرلارغا داۋاملىق كىرىپ چىقىپ تۇرىدىغانلىقىنى بىلدۈردى. شۆھرەت زاكىر سۆزىدە، نۆۋەتتە تەربىيەلەنگۈچىلەرنىڭ ھەممىسى ئوقۇش پۈتتۈرۈپ بولدى. ئۇلار ھۆكۈمەتنىڭ ياردىمىدە مۇقىم ئىشقا ئورۇنلىشىپ، تۇرمۇش ساپاسى يۇقىرى كۆتۈرۈلگەنلىكىنى، بۇ خىل تەربىيەلەشنىڭ كىشىلەرنىڭ شەخسىي ئارزۇسى ئاساسىدا داۋاملىشىۋاتقانلىقىنى، تەربىيەلەنگۈچىلەر بۇ ئورۇنلارغا ئەركىن كىرىپ چىقىپ تۇرۇۋاتقانلىقىنى بىلدۈرگەن. شۆھرەت زاكىر بۇ سۆزلەرنى قىلغان ۋاقىتتا خەلقئارا تاراتقۇلاردا لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىق سۆزلىرى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ دوكلاتلىرى ئارقا-ئارقىدىن ئېلان قىلىندى. يەنى خىتاينىڭ لاگېرلاردىكى نۇرغۇن تۇتقۇنلارنى قاماققا ھۆكۈم قىلىپ، ئۇلارنى تۈرمىلەرگە يۆتكىگەنلىكى، كۆپ قىسىم لاگېر تۇتقۇنلىرىنى لاگېر يېنىدىكى زاۋۇت، فابرىكىلارغا ئورۇنلاشتۇرۇپ، ئۇلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى ئاشكارىلانغان. شۇڭا شۆھرەت زاكىرنىڭ بۇ باياناتى خەلقئارادا جىددىي ئىنكاس قوزغىغان. خەلقئارا تاراتقۇلاردا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن بىمالال سۆزلىشىش ئىمكانىيىتىگە ئىگە ئەمەسلىكى خەۋەر قىلىنىۋاتقان بىر مەزگىلدە، ئامېرىكىدىكى ئۇيغۇر پائالىيەتچىلىرىدىن بەھرام سىنتاشنىڭ تەشەببۇسى بىلەن ئىجتىمائىي تاراتقۇلاردا تېخىچە ئۇچۇر يوق ھەرىكىتى قانات يايدۇرۇلدى. مۇھاجىرەتتىكى كۆپلىگەن ئۇيغۇرلار ئۆزلىرىنىڭ جازا لاگېرلىرىغا قامالغان ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ سۈرەتلىرىنى كۆرسىتىپ، ئاتا-ئانا ۋە ئۇرۇق-تۇغقانلىرىدىن تېخىچە ئۇچۇر يوقلۇقىنى بىلدۈردى. ئۇلار ئۆز ئائىلىسىدىكىلەرنىڭ تېخىچە لاگېرلاردا ئىكەنلىكىنى، ھازىرغا كەلگۈچە ھېچقانداق ئۇچۇر ئالالمىغانلىقىنى بايان قىلىپ، ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شۆھرەت زاكىرنىڭ باياناتىغا سوئال قويۇپ، شۆھرەت زاكىرنىڭ ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى لاگېرلاردا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان تۇتقۇنلارنىڭ ئوقۇش پۈتتۈرۈپ، ئۆيلىرىگە قايتقانلىقى ھەققىدىكى سۆزلىرىنىڭ ئەمەلىيەتتە خىتاينىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزىنى بوياش ئۈچۈن ئېلىپ بارغان يالغانچىلىق ھەرىكىتى ئىكەنلىكىنى بىلدۈردى. ئۇيغۇر ياشلىرىدىن تايانچ كۈچ يېتىشتۈرۈش مەقسىتىدە 14-15- دېكابىر كۈنى ئۇيغۇر ئاكادېمىيىسى ئىستانبۇلدا بىرىنچى نۆۋەتلىك خەلقئارا ۋەزىيەت ۋە مىللىي كۈرەش يوللىرى بويىچە ئىككى كۈنلۈك تەربىيەلەش كۇرسى ئاچقان بولۇپ، تۈركىيەنىڭ ھەرقايسى شەھەرلىرىدە ئالىي مەكتەپلەردە ئوقۇۋاتقان 14 نەپەر ئۇيغۇر ياش قاتناشقان. كۇرسقا ئۇيغۇر ئاكادېمىيىسى ئىجرائىيە رەئىسى ئابدۇلھەمىد قاراخان رىياسەتچىلىك قىلغان. ئۇيغۇر ئاكادېمىيىسى رەئىسى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت ئەپەندى ئېچىلىش نۇتقى سۆزلەپ، كۇرسنىڭ مەقسەت نىشانى، ئالدىنقى قېتىملىق كۇرسلارنىڭ ئوقۇغۇچىلاردىكى ۋە جەمئىيەتتىكى تەسىرى ۋە مەزكۇر كۇرسنىڭ ئەھمىيىتىنى چۈشەندۈرۈپ، بۇندىن كېيىن بۇ تۈردىكى كۇرسلارنىڭ تېخىمۇ مول بىر شەكىلدە داۋاملىق ئورۇنلاشتۇرۇلىدىغانلىقىنى، ھازىرقى ۋەزىيەتتە ئۇيغۇر داۋاسى يېڭى بىر سەۋىيەگە كۆتۈرۈلگەنلىكى، ئامېرىكىدا قانۇن لايىھەسى ئىمزالىنىش ئالدىدا تۇرۇۋاتقانلىقى، بۇ قانۇن ئۇيغۇرلارنىڭ ھەقلىق ئىكەنلىكىنى، بۇندىن كېيىن بىزنى ھېچكىم تېررورچى دەپ ئەيىبلىمەيدىغانلىقىنى، بۇرۇن تېررورچى بولغان بولسا، ھازىر ئىشغال قىلىنغان بىر تۇپراقنى ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرگۈچىلەر سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقىمىزنى، ياشلار بولسا كەلگۈسى ئىستىقبالىمىز ۋە قۇرۇلغۇسى دۆلىتىمىزنىڭ تايانچ كۈچلىرى ئىكەنلىكىنى، ئۇلارنى تەربىيەلەپ تەييارلىقنى پۇختا قىلىش كېرەكلىكىنى بىلدۈردى. بۇ قېتىمقى كۇرسنىڭ بىرىنچى كۈنىدىكى خەلقئارا ۋەزىيەت قىسمىدا شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ يول باشچىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى ياۋروپا-خىتاي مۇناسىۋەتلىرى ۋە خەلقئارادىكى ئۇيغۇر مەسىلىسى تېمىسىدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەدىكى ۋەكىلى ۋە ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى رەئىسى ئىلھام مەخمۇت ئەپەندى ياپونىيە-خىتاي مۇناسىۋىتى ۋە ئۇيغۇر مەسىلىسى تېمىسىدا ۋە كولومبىيە ئۇنىۋېرسىتېتى تەتقىقاتچىسى، ئامېرىكا ئۇيغۇر ئاكادېمىيىسى ھەيئەت ئەزاسى دوكتور مەمەت ئىمىن ئەپەندى ئامېرىكا-خىتاي مۇناسىۋەتلىرى ۋە ئۇيغۇر مەسىلىسى دېگەن تېمىدا دەرس سۆزلىدى. بۇ دەرسلەر تور ئالاقە قورالى بولغان سكايپ ئارقىلىق نەق مەيداندىن سۆزلەندى. ئابدۇلھەمىد قاراخان ئىككى كۈنلۈك خەلقئارا ۋەزىيەت ۋە مىللىي كۈرەش يوللىرى بويىچە تەربىيەلەش كۇرسىنىڭ ناھايىتى قىزغىن كەيپىياتتا غەلىبىلىك ئاخىرلاشقانلىقىنى، بۇ خىل تەربىيەلەش كۇرسلىرىنىڭ يەنە داۋاملىق ئېچىلىدىغانلىقىنى، كونكرېت ۋاقتىنىڭ پات ئارىدا ئېلان قىلىنىدىغانلىقىنى بىلدۈردى. مەزكۇر كۇرستا 14 نەپەر ئوت يۈرەك ئۇيغۇر ياش خەلقئارا ۋەزىيەت ۋە ئۇيغۇر مەسىلىسى ئۈستىدە مۇلاھىزە يۈرگۈزدى. شۇنداقلا ھىندى، يەھۇدىي، بوشناق ۋە كوسوۋا قاتارلىق مىللەتلەرنىڭ مىللىي مۇستەقىللىق ۋە كۈرەش يوللىرىنى ئۆگەندى. بۇ پىداكار ياشلار كەلگۈسى مۇستەقىل ۋەتىنىمىزنىڭ قۇرۇلۇشىدا مەزمۇت ئۇل تاشلاردىن بولۇپ قالغۇسى. گېرمانىيەنىڭ دۇيسبۇرگ شەھىرىگە جايلاشقان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىدە بىرلىك يىغىنى ئۇيۇشتۇرۇلدى. يىغىنغا قاتناشقۇچىلار شەرقىي تۈركىستانلىقلارغا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن يېقىندىن ياردەمدە بولىدىغانلىقىنى بىلدۈردى. گېرمانىيەدىكى تۈرك دەرنەكلىرىمۇ پائالىيەتلەردە شەرقىي تۈركىستان مەسىلىلىرىنى ئاڭلىتىش ئارقىلىق ئۇيغۇرلارغا ياردەم بېرىدىغانلىقىنى ئېيتتى. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى رەئىسى ئابجېلىل قاراقاش پۈتۈن دۇنيانى شەرقىي تۈركىستانغا دەستەك بېرىشكە چاقىردى. گېرمانىيە BRTV قانىلىنىڭ زىيارىتىدە سۆز قىلغان ئابجېلىل قاراقاش ئەپەندى مەسۇت ئۆزىلنىڭ شەرقىي تۈركىستانغا قارىتا ئېلان قىلغان باياناتىنىڭ ئۇيغۇرلارغا زور مەنىۋى كۈچ بەرگەنلىكىنى قەيت قىلدى. Açıklamaları Doğu Türkistanlıların yürek sözünü ifade etti yani. Allah o kardeşimizden kat kat razı olsun. Doğu Türkistanlılar adına teşekkürlerimi sunuyorum. Ya çok memnunuz. Allah razı olsun. Öyle sporcular, öyle sanatçılar, öyle ilim adamları çıksın. Doğu Türkistan için yardım edecek. Kardeşlerini unutmasın. Çin'in mazalimine karşı her fırsatta Doğu Türkistan'ın sesi olsun. Allah razı olsun onlardan. جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان مەۋلانا جالالىدىن رۇمىنىڭ ھەر بىرى ھېكمەت بۇلىقى ئورنىدىكى سۆزلىرى بىلەن پۈتكۈل ئىنسانىيەتنى ئەسىرلەر بويىچە نۇر بىلەن تەمىنلەيدىغان بىر مەشئەلنى ياققانلىقىنى ئەسكەرتتى. ئەردوغان مەۋلانا جالالىدىن رۇمى ۋاپاتىنىڭ 746 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن تارقاتقان تېلېگراممىسىدا، بۈيۈك مۇتەپەككۇر، سوپى مەۋلانا جالالىدىن رۇمىنى سېغىنىش ۋە ھۆرمەت ئىچىدە ئەسلەپ، ئانادولۇ زېمىنلىرىدا دۇنياغا كەلگەن، ھېكمەت ۋە ئىلىملىرى پۈتكۈل دۇنياغا تارقالغان، دۇنيا مەۋجۇتلا بولىدىكەن، ھەق ۋە ھەقىقەت يولچىلىرىغا رەھبەرلىك قىلىدىغان مەۋلانىنىڭ 746 يىل ئۆتۈپ كەتكەن بولۇشىغا قارىماي، ھەقىقەت ئىشقى ۋە ئىنسان سۆيگۈسىدىكى سەمىمىيىتى، پىكىرلىرى ۋە ئەسەرلىرى بىلەن مىليونلارچە ئىنساننى ئۆزىگە ئەگەشتۈرۈپ كەلگەنلىكىنى قەيت قىلدى. جالالىدىن رۇمىنىڭ خوراساندىن باغدادقىچە، مەككە مەدىنىدىن شامغىچە زىيارەت قىلغان بارلىق ئىلىم-ئېرپان مەركەزلىرىدىن ئىگىلىگەن بىرىكمىسىنى ئانادولۇغا ئېلىپ كەلگەنلىكىنى خاتىرىلىتىپ ئۆتكەن ئەردوغان، ئۇنىڭ ھەر بىرى ھېكمەت بۇلىقى ئورنىدىكى سۆزلىرى ئارقىلىق پۈتكۈل ئىنسانىيەتنى ئەسىرلەر بويىچە نۇر بىلەن تەمىنلەيدىغان بىر مەشئەلنى ياققانلىقىنى، بۈگۈن ئاخىرقى ۋە ئەبەدىي ۋەتەن سۈپىتىدە مۇستەھكەم تۇتۇپ تۇرۇۋاتقان بۇ زېمىنغا دىللارنى پەتھى قىلىپ، مۆھۈرنىڭ بېسىلىشىدا مەۋلانىنىڭ ۋە ئۇنىڭ بىلەن ئوخشاش بۇلاقتىن ئوزۇق ئالغان يۇنۇس ئەمرە، ھاجى بايرامى ۋەلى، ھاجى بەكتاش ۋەلىگە ئوخشاش كۆڭۈل سۇلتانلىرىنىڭ بۈيۈك مېھنىتى، تۆھپىسى، ئىزى بارلىقىنى تەكىتلەپ، بىزنى مۇھەببەت بىلەن بىر-بىرىمىزگە باغلىغان بۇ بۈيۈك مىراستىن ئالغان كۈچىمىز ئارقىلىق ئالدىمىزغا چىققان بارلىق قىيىنچىلىق ۋە توسۇقلارنى ھالقىپ، كۆڭۈل سۇلتانىمىزنىڭ ئامانىتى بولغان سەۋر ۋە كۈرەش ئىرادىسى بىلەن بۈگۈندىنمۇ پارلاق، خاتىرجەم ۋە تىنچلىققا تولغان ئەتىلەرگە ئىنشائاللا ھەممىمىز بىرلىكتە يېتىمىز دېگەنلەرنى بىلدۈردى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.